ابھی مزہ آئے گا نا بھڑو۔ ڳالھ سݨ، پچھلی واری کٹیا نہیں، میکوں یاد ہے۔ پر بڑا مزہ آندا پر۔ ہاں ہاں۔ ݙیکھو ویور، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل جگنو ولاگ تے ویڈیو دی شروعات کرݨ کولوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، آل نوٹیفکیشن تے ہتھ مریسو، کیونکہ تمام ویڈیو جیڑھی اساں بݨا تہاݙے بھراواں تک پہنچ سڳن۔ تے اساں پچھلی واری مالٹے کھادے ہن، ایں واری اساں کوئی ٻئی شے the plan بݨیندے پئے ہیں۔ اے میݙے یار دوست اڄ ول آ ڳئے ہن، آہدن ساکوں استاد جی ول کجھ کھوا۔ اے ہن تاں میݙے شاگرد، ول ویندے نکلن چھوڑ کے۔ تے اساں جیڑھا ہݨ اڄ ول کوئی پلان بݨے ٻیٹھے ہیں بھئی اڄ کجھ ول ونڄ کھاؤں۔ اڄ ارادہ ہے صحیح ول کجھ کھاوݨ دا۔ ہور طبیعت ٹھیک ہے، فٹ ہے، خوش ہے، آ ڳئی وے خیر خیریت نال؟ جی ہاں۔ ڄلدے ہیں ول کھانے ہیں کجھ اڄ ول دوبارہ۔ جی ہاں، ڄلدے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ استاد جی، جی۔ انہیں جیڑھا تساں حال ݙتا ہئی، ہاں۔ مالٹے کھادے واسطے کوں کٹا ہئی، ہاں، ہاں۔ او اڄ کلہا ستا پئے۔ او اڄ کٹݨ the time آ ڳئے۔ صحیح ہے۔ اساں جیڑھا ہے نا، اے پچھلی واری ساکوں جیڑھے مالٹے والے کٹیا ہا، اڄ ویندے پئے ہیں آپاں، ڳالھ سݨ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ڳالھ سݨ۔ جیڑھا نا پچھلی واری میں کھلے کھائم، تساں تاں لڳے ڳئے نا۔ ہاں، اساں تاں نکل لڳے ڳئے۔ اڄ ونڄ کے ایندے اتے پاݨی سٹینے ہیں۔ ٹھیک ہے۔ ایکوں پرینک کریں، پتہ لڳے کیویں کٹیندا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ آپاں سارے ڄلدے پئے ہیں۔ توں پاݨی بھر، پاݨی بھر۔ شاباش، شاباش۔ پاݨی بھر ہݨ۔ اڄ انہاں نقص اساں جیڑھا نا اڄ انہاں نبڑدے پئے ہیں۔ کیونکہ پچھلی واری ساکوں خوار کیتا، میں ٻہوں کٹی چا ہمی۔ اڄ لڳ ویسی پتہ۔ ڄلدے پئے، آؤ، ڄلدے پئے، آؤ۔ پاݨی آ ڳئے۔ اچھا، آؤ، لڳے ڳئے، لڳے ڳئے، لڳے ڳئے، لڳے ڳئے۔ سالے کو بم سے اڑا دوں گا ایک بار ہاتھ میں آ جائے تو۔ نا، نیڑے آئے ہیں پہنچ، او جوان ستا پئے تاں نظردا پیا ہے۔ اڄ میں کہ میں تاں ٻہوں گندی کیتے، میں نبڑدے پئے، بدلہ گھندے پئے۔ آؤ، ڄلو، آؤ، آؤ، آؤ۔ لڳ پتہ وی۔ اڄ پتہ لڳ ویسی، کیا ہے؟ چپ، اٹھی نہ پوے، چپ۔ چپ۔ جیڑھا ہے نا تساں، میں ایندے تے سٹیساں پاݨی، ٹھیک ہے؟ تساں ول کھڑے پرو، اور سٹیساں تساں پراں نکل ویسو، پراں بھڄ ویسو، کیونکہ ہتھے ول کھلے نہ لڳے۔ ٹھیک ہے، ٹھیک۔ ڳالھ کوں سمجھ ڳئے نا؟ سمجھ۔ جیڑھا ہے نا، پاݨی ایندے تے میں سٹیساں، ٹھیک ہے؟ اے ویسی پوس بدلہ آپ گھن گھنسوں۔ ہاں۔ تے تساں اے پرو سامݨے ایندے کٹھے تھی کھڑسو، پراں نکل ویسو۔ ٹھیک۔ بچ ویسو نا، ٹھیک ہے؟ ٹھیک۔ ٹھیک ہے۔ میݙی ڳالھ سݨ۔ جی ہاں۔ جیڑھا نا پاݨی آپاں سٹیندے پئے ہیں۔ جی ہاں۔ آپاں بدلہ گھنے، پچھے میں ٻہوں کٹیا نے نا۔ جی ہاں، مزہ۔ مزہ آسی، ہک تاں چس آسی، پرینک زبردست تھیندا پیا۔ جی ہاں۔ تے تساں جیلے پرو کھڑسو، میں ایویں آپاں پراں نکل ویسوں۔ ٹھیک ہے۔ اڳلا اپݨا اݙا تاں ڄاݨدے نے، اتھائیں پہنچݨا، اتھائیں۔ ٹھیک ہے۔ ہاں، آؤ، آؤ۔ تساں ہݨ چپ، ٹھیک، چپ۔ اساں جیڑھا ہے، ایݙے پاݨی بھری ودے ہیں، لڳ ویسی پتہ اڄ کہ کیویں آئی انہاں پتہ لڳے۔ کنوں ݙکھا، کنوں ݙکھا۔ کنوں ݙکھا۔ کون ہے؟ کہیں سٹیا ہے؟ بڑی گندی کیتی نے، جئیں سٹیا بڑی گندی کیتی نے۔ میکوں لڳدا اے چھوہر اوہے ہن جنہاں اساں پکڑ کے کٹیا، میکوں لڳدا او شرارت کر ڳئے نے، جیڑھا کم ہی کر، او شرارت کر ڳئے۔ میں انہاں کوں ضرور بدلہ گھنساں۔ بڑی گندی کیتی نے۔ مزہ آ ڳیا، مزہ آ ڳیا، مزہ آ ڳیا، مزہ آ ڳیا۔ اچھا، بندہ جوان نبڑدا ہئی، ایویں جو ٻٹ چھک ونڄݨ ݙتے۔ ہاں، مزہ آ ڳیا، ٹھیک ہے۔ مزہ آیا یار، ہاں۔ چھوہر، ڳالھ سݨ، پر میݙی ڳالھ سݨ، پچھلی واری کٹیا نہیں، میکوں یاد ہے۔ پر بڑا مزہ آندا پیا۔ ہاں، ہاں۔ پاݨی ونڄݨ تے نک وچ پاݨی پئے ڳیا۔ ہاں، ٹھیک ہے۔ چس آئی ہے۔ چس آ ڳئی، چس۔ ہاں۔ بڑا یار دھوکا کر ڳئے میݙے نال، میں انہاں دے کول ضرور بدلہ گھنساں۔ بڑا، بڑا میݙے نال غلط کر ڳئے۔ ہک یار دوست میݙا آندا پیا شاید۔ چلو، چلو، ٹھیک ہے، ول میں رابطہ کرینا۔ او جاوید بھرا، کیا تھیا ہے؟ شکر اللہ دا یار، کجھ نہیں تھیا، جیڑھے چھوہر اس جیڑھے مالٹے کھا ڳئے نا، جنہاں کوں آپاں کٹیا، او بدلہ گھن کے ساری میݙے ستا پیا، میں نندر کیتی، میں ساری بالٹی دی پاݨی ݙے کے سارے خراب کر ڳئے، سارے کپڑے سنے تھئے ہن۔ تے کوئی پتہ ہے انہاں دا؟ اے میں ݙٹھا ہئی، میں بھڄدے ویندے ٻوٹی دے نال لکے نے، ہک دفعہ میں ݙٹھے انہاں کوں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، چلدے پئے آں، اساں ہݨے بدلہ گھندے۔ چل۔ اے میں پارٹی کٹھی کر آیا انہاں دے کول بدلہ گھنݨ واسطے، ہݨ چلدے پئے آں انہاں دے کول بدلہ گھنݨ واسطے۔ میرے جوان تیار ہن، ٹھیک ہے؟ تو جتیاں لہا گھنݨ، جو ہتے نظر آوے نا، شروع تھی ونڄݨ، جتیاں ہتھے کر گھنو، جتیاں ہتھے کریندے پئے ہیں۔ آؤ۔ اے ٻیٹھے نہیں، اے ٻیٹھے نہیں، اے۔ رکو ذرا، صبر کرو۔